اے پروآ دا گرجا گھر والا راستہ ہے۔ اے پاسا ہی سارا جام ہے۔ اپݨے استاد رمک کیڑھے ویلے دا رکا پئے تاں؟ 2 گھنٹیاں کول۔ تے السلام علیکم ویورز، ݙیکھدے پئے وے اڄ دا ماحول وت مڑی ڈیرہ جام ہے سارا۔ تے دوستاں کوں ݙکھیندا پیاں اڄ ڈیرے دا ماحول، کیونکہ تقریباً تھی ڳئے ہوسن گھنٹہ کھن تاں تھی ڳئے کھڑے آئے، تے ایویں چڑھے ٻیٹھے آئے ایندے اتے۔ اے کنڈکٹر میرے سیٹ تے آ ڳئے۔ تے 2 گھنٹیاں کول وت راستہ شہر دا جام ہے۔ وت دوستاں کوں ݙکھینا اڳوں دا ماحول۔ تے جتنے وی دوست میرے چینل دے اتے نویں ہن، سارے دوستاں کوں ریکویسٹ ہے میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ ݙکھاواں یار اڳوں دا ماحول۔ اے یارو، اے ݙیکھدے پئے وے، سارے پھسے ودے آئے۔ چلو اساں آکھے ہݨ بس کے کریسوں، مجبوری ہے۔ اے ہے اڳوں والی سائیڈ، اے ہے پچھوں والی سائیڈ۔ پروآ اݙا ہے، پروآ اݙا، پروآ اݙا۔ اے زرعی بینک ہے، زرعی ترقیاتی بینک دے اڳوں تقریباً ہے 2 گھنٹہ کول تاں بند ہے۔ اساں وی ٻیٹھے آئے تھئے۔ میں آکھیا چلو دوستاں کوں اڄ ڈیرے دی ویڈیو بݨا کے ݙکھاواں۔ تے جتنے وی دوست ساݙے چینل تے نویں ہن، انہاں ساریاں دوستاں کوں ریکویسٹ ہے ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ مہربانی دوست۔ تے اڄ ٻہوں گندے پھسے پئے ہیں، سارے کنڈکٹر ہی ودن، ڈرائیور ہی ودن۔ انہوں والا ماحول اے ہے۔ ݙیکھو اے بھڑدے نا آپس وچ کنڈکٹر۔ اے امام بخش کھڑے۔ او جو تھیا ڳیا تتے تاہش تھیا ڳیا، بعد وچ کجھ نہیں تھیوݨا۔ اے سارے دوست اے ݙیکھدے پئے وے۔ او آہدے صبر کر۔ تے استاد آہدے صبر the time نہیں، روڈ کوں ݙیکھو کتنا جام تھیا تے پئے تھیا۔ پچھے اللہ پاک رحم کرے۔ اساں تاں دعا منگدے پئے ہیں، اللہ پاک کرے جلدی جلدی اساں گھر پہنچ ونڄوں، کیونکہ 1.5 گھنٹے کول تاں اساں ٻیٹھے ہیں تے ڈبے دی چھت تے۔ پہلے اندر ٻاہندے ہیں، اس واسطے اتے چاڑھے ہیں، اندر گرمی تھیندی ہے، بھئی ٻاہر ونڄوں۔ چلو ٻیا نہیں تاں ہوا تاں لڳسی۔ بس ہݨ ہلدی پئی ہے ساݙی گݙی آہستہ آہستہ۔ تے اساں تہاکوں سارا ماحول ݙکھیندے پئے ہیں ڈیرے دے بازار دا، کیونکہ پھسی پئی ہے، ہر شے پھسی پئی ہے۔ تے سارے دوست میݙے نال وی اتے چڑھے ٻیٹھے ہن۔ اے گݙی آئی اصل وچ ہݨ، تے ٻہوں ساری دیر کول اساں رکے پئے ہاسے۔ اللہ پاک رحم کرے دوستو، کیونکہ اے ہے پروآ اݙا ڈیرہ اسماعیل خان۔ اے ݙیکھو، پروآ اݙا ڈیرہ اسماعیل خان۔ اوئے جو اے تاں جھمیندا وی ہݨے۔ یارو، اے چس وی نہیں بھلدی جیڑھے ویلے۔ او ہݨ تاں خیر اتنا زیادہ او نہ کریندے، لیکن جس ٹائم اساں کالج آندے ہاسے نا، اوں ٹائم نا اساں چھت تے ٻہہ کے ویندے ہاسے، جیویں کہ ہݨ ٻیٹھے ویندے ہیں چھت دے اتے، تے یاراں کوں ݙکھیندے ویندے ہیں چھت دا ماحول ڈیرے دا۔ او اڳوں ٻئی گݙی ݙکھاواں، اے ہݨ ݙیکھ گݙی وڑی کھڑی ہے دوستو۔ ݙیکھدے پئے وے، بالکل اڳوں وڑ ڳئی ہے گݙی۔ او کے رستہ کھلسی تے کے رستے کوں جام کھلسی تے کے اساں گھر دو ویسوں۔ اے ہے ٻاہر دا۔ اے پچھلی سائیڈ ہے، اے اڳلی سائیڈ ہے۔ پروآ اݙا۔ اے بچڑی والا ہوٹل۔ چلو، حال ہے بھرا؟ کیویں حال ہے؟ کتھاں ویندا پئے استاد؟ رمک کیڑھے ویلے دا رکا پئے تاں؟ رکا پئے؟ 2 گھنٹیاں کول۔ تے کیڑھا کم کریندا ہونے؟ کم کیڑھا کریندا ہونے؟ وہبہ کرینے۔ اڄ ڈیرے دا چکر لاوݨ آیا ودا میں۔ وت لئی وینے چکر۔ مریض نال آئے؟ کہ خیر ہے مریض کوں؟ وت ہݨ سیٹ تھیا ہے؟ چلو شکر ہے، شکر ہے۔ رمک، خاص رمک دی بانے۔ سڑا گرے دا ہے۔ ماشاءاللہ بھئی ماشاءاللہ۔ اے دوستو، اے دوست ہے سڑے گرے دا۔ اے دوست ہے سڑے گرے دا، اے سڑے گرے تے ویندا پئے کہ مریض دے نال آیا ودا ہے۔ تے اے آہدے 2 گھنٹیاں کول راستہ بند ہے۔ چلو ݙکھاواں تہاکوں۔ اتھاں نا، اتھوں دا اے ماحول ہے۔ زرعی ترقیاتی بینک ہݨ ہر کوئی اپݨا اوندے تے ویندا پئے، اپݨے اپݨے ایں دے اتے۔ تے میں آکھیا چلو یاراں دوستاں کوں انتے ݙیکھو، ہر کوئی اپݨے ویڈیو دے چکر اچ ہے۔ ݙکھاواں، اے ویڈیو بݨدی پئی ہے۔ چلو۔ ہاں، ہر کوئی ستا ودے تے ویندا پئے تے آندا پئے تے۔ اللہ کرے بس رستہ کھل ونڄے۔ آہا ہا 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 ہا۔ چلدی تاں پئی ہے آہستہ آہستہ گݙی۔ پچھے اللہ پاک رحم کرے۔ لیکن جام جیڑھا لڳا پئے نا، اے جام تاں ٻہوں وݙا جام ہے۔ شکر ہے ایں سائیڈ کوں کلیئر کر گھدے نے، ݙیکھدے پئے وے، اے سائیڈ کلیئر تھی ڳئی ہے سامݨے۔ تے پولیس والے شودے ٻہوں محنت کریندے پئن، اللہ پاک انہاں کوں ایندا اجر ݙیسی، کیونکہ جیڑھے ویلے رکشے او کرن نا، بالکل وا جام لڳ ویندے۔ ݙیکھو سارا روڈ جام لڳا پئے۔ پچھے ہݨ ݙیکھیں آئے وت کے ماحول بݨدے، ݙیکھاں اڳوں دا نکلدے وی ہیں یا نہ نکلدے۔ تے تساں دوست دعا تاں منگو نا ساݙے واسطے کہ یار ساݙا روڈ کھل ونڄے۔ انوں والا رستہ ݙکھاواں تہاکوں، اے ہے ایں سائیڈ والا رستہ ہے، پروآ اݙا گرجا گھر والا رستہ ہے۔ اے پاسا ہی سارا جام ہے۔ اڄ بڑا گندا جام لڳا پئے۔ اللہ پاک معافی ݙیوے۔ اصل وچ اے ݙیکھدے پئے وے، 2D والا وچ وڑا ہے کہ بس جیڑھا آندے وڑا آندا رہندے وچ۔ ایں ڳالھ دے اتے کہ بس پہلے میں ونڄاں۔ کہ پہلے توں ویسے۔ اے ہے تہاکوں ڈگری دی کالج دا ماحول ݙکھیندا پیاں۔ ڈگری کالج دا ماحول ݙکھیندا پیاں تہاکوں۔ اے ݙیکھدے پئے وے۔ بس چڑھے وے نا چھت تے، اللہ کیتے جو رستہ کجھ نہ کجھ کھل ڳئے۔ اے ساݙا girls degree college number 2، girls degree college number 2۔ ہوندا ایں سائیڈ دا ماحول ہے، اڳلی سائیڈ دا ماحول ݙکھیساں۔ چھٹی تھی ڳئی ہے، شکر ہے، اس واسطے کیمرہ نہ پیا نا، کوئی ٹینشن کونی۔ اگر چھٹی نہ تھئی ہووے ہا تاں وت میں کیمرہ اتھاں بالکل نہ پکڑاں ہا، کیونکہ ساݙیاں وی ماواں بھیݨیاں اتھاں سکول کالج دے وچ پڑھݨ آئین۔ اس واسطے ݙکھیندا پیاں تہاکوں سارا ماحول۔ اتھوں کول تاں نکل آئے ہیں دوستو، لیکن ولا ہݨ پچھوں دا نا جیڑھا نظارہ تھئے، او ولا اوویں جام لڳ ڳئے۔ چلو، اللہ پاک رحم کرے۔ گوما یونیورسٹی دے گݙیاں وی پھسیاں پیاں تے ٻہوں سارے دوست احباب وی پھسے پئن، مریض شودے ہوندن، کیونکہ سارا ہی ڈیرہ جام ہے۔ پتہ نہیں کیا وجہ ہے، کیا وجہ نہیں۔ کالج دی تاں اڳے وی چھٹی تھیندی رہندی ہے، پتہ نہیں اڄ دا کونی پتہ جو کیا مسئلہ ہے۔ ݙکھاواں، اے اتھوں دا نظارہ ہے۔ سامݨے ݙیکھدے پئے وے، اے آ ڳئے اساں ڈگری کالج والے گیٹ دے آس پاس۔ ہݨ گیٹ کول کراس کریندے پئے تے ویندے پئے ہیں۔ ݙیکھاں کے تک، او کے تک راستہ جام ہے، ݙیکھدے پئے وے او۔ آ ݙیکھو، تاں وینسم کالج کول وی زیادہ ٹپا کھڑے راستہ، اتنا زیادہ جام لڳا پئے۔ یونیورسٹی والی گݙی وی پھسی کھڑی نے، ہیں، بس کھلدا تاں پئے، اللہ پاک رحم کرے۔ اڳے کول تاں میکوں لڳدے ٻہوں زبردست ہن۔ خیر وے چاچو جی، ٻہوں مہربانی چاچو، اللہ پاک تہاکوں اجر ݙیسی ایندا۔ پولیس والے شودے بڑی محنت کریندے پئن کہ بھئی راستہ جلدی جلدی کھل ونڄے، تے اساں وی کوشش ہے جو راستہ جلدی خلاص تھیسی نا جتنا۔ ݙیکھو دوستو، جیڑھے ٹائم نا اساں آندے ہاسے نا کالج، اوں ٹائم اساں ایویں چھت تے ٻہہ کے ویندے ہاسے، ہݨ ٻیٹھے ویندے ہیں۔ اے ماحول نا بس ہݨ تاں نہیں رہیا نا اے ماحول۔ رستے بند دی وجہ کول اساں وی چھت دے اتے آ ڳئے ہیں۔ میں کہ چلو دوستاں کوں وی اڄ او نظارہ ݙکھاواں، جیڑھا نظارہ کہیں دور دے وچ 2010 وچ، 9-10 دے وچ اساں آندے ہاسے کالج تے ایویں چھت دے اتے ٻہہ کے ویندے ہاسے، اوہو ݙکھاواں۔ اے ماحول ہے۔ بس آہستہ آہستہ رڑدا ودے۔ بہرحال، تے اساں آ استاد نا پروں آ کم شروع ہے۔ ٻہوں پرتے کھڑے تھیا، میں آکھیا چلو دوستاں کوں ݙکھاواں، ساݙا مزدور بھرا ہی لڳا پیا اپݨے کم دے اتے۔ تے بس یونیورسٹی والیاں گݙیاں خالی تھی ڳیاں، اتھوں کول چھوہریں جیڑھا نا پیدل ویندے پئن، لڑکیاں پیدل چلدے پئن، کیونکہ اڳوں سارا راستہ بالکل بند ہے۔ یارو، راستہ نا بس ہݨ خلاص تھیوݨ والے، تھوڑا جیہاں رہندا پئے۔ راستہ ہݨ خلاص شکر ہے تھی ڳئے تے ساݙی گݙی آہستہ آہستہ چلدی چلدی ویندی ہے۔ بس وینسم تے پہنچ آئے ہیں، جیاں وینسم کوں کراس کرینے ہیں۔ بس یاراں کوں نا سارا ماحول ݙکھینا اڄ ڈیرہ اسماعیل خان دا۔ تے جتنے بھی دوست میرے چینل دے اتے نویں ہن، سارے دوستاں کوں ریکویسٹ ہے میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ مہربانی دوست، اللہ حافظ۔ اصل دے وچ یونیورسٹی والے نا اپݨے گݙیاں کوں بس موڑݨ شروع تھی ویندن۔ سمجھ نہیں آندی جو اے کریندے کین، آدھی دے وچ گݙی مڑیندے۔ او ݙیکھو سامݨے او رستہ بند اس واسطے تھیندے، جیڑھے آدھی دے وچ گݙی کوں مڑیسن نا، تاں خوامخواہ رکشے ہن، ہر شے ہے، ٹریفک آندی ویندی پئی ہے، موٹر سائیکل ہے، اے ہݨ ݙیکھو وچ وڑا پئے۔ اے ہݨ استاد کے کریسی تے گݙی کوں کڈھیسی، ݙیکھدے پئے وے۔ اے رکشے والے دی تاں او تاں آہدے نا میݙی اکھ بلا بادشاہی ہے۔ اے رکشے والا بس اڳوں مڑا ڳئے۔ تے پولیس والے نا بڑے اڄ اوکھے کھڑن تے، کیونکہ بس اے نا او کریندے کھڑن، اے ہݨ ہے، اے شودا، اے ہݨ وچ والی ڳلی گھنن، اے وچ والی ڳلی کوئی بھری پائن۔ اے اندر والی ڳلی ہے۔ چلو بھئی، رستہ ڳئے کھل ہݨ۔ یاراں کوں ݙکھائے میں سارا اڄ لاک جیڑھے ویلے لڳی پئی ہے نا، او رش تھیا پیا ہے، راستہ جام تھیا پیا ہے، سارا ماحول ݙکھائے میں دوستاں کوں، کیونکہ ہݨ اساں ایں جاہ دے تے پہنچے ودے ہیں۔ تے انشاءاللہ دوستاں کوں اساں لا کالج کوں کراس کریندے پئے ہیں تے ڄلدے پئے ہیں ہݨ گھر والے پاسے تے کریندے پئے ہیں ویڈیو بند۔ خدا حافظ، اللہ حافظ۔